بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال چال ہے؟ امید ہے کہ خیریت نال ہوسو۔ میں ہاں تہاݙا اپݨا بھرا زاہد حسن چانڈیو تے تساں ݙیکھدے پئے ہو میݙا یوٹیوب چینل زاہد چانڈیو ولاگز۔ دوستو، اللہ تعالیٰ دے فضل کرم تے شکر دے نال اپݨا ولاگ کریندوں سٹارٹ۔ دوستو، اے میݙا پہلا ولاگ ہے، کیونکہ تہاں وچوں زیادہ تر لوگ میکوں نہیں ڄاݨدے، کیوں تے میݙا اے فرسٹ ولاگ ہے۔ تے ہیندے وچ میں تہاکوں اپݨے سرائیکی کلچر وسیب دے بارے وچ کافی چیزاں ݙکھیساں تے میں اپݨی ہسٹری یعنی کہ اپݨی بایوگرافی۔ دوستو، میرا ناں ہے زاہد حسن چانڈیو تے میری جیڑھی کوالیفیکیشن ہے ماسٹر ہے میتھمیٹکس دے وچ۔ ایں سمجھ گھنو سرائیکی جیاں آہدے رہندے نا 16 پاس، تے او 16 پاس آ، 16 پاس بے روزگار۔ تے ویلھے ہوندے ہاسے سوچا یار یوٹیوب چینل، اڄ کل کافی لوگ دوست بݨیندے ہن، مشورہ ݙتے نے، چلو میں آکھیم یار ویلھے رہݨ توں کجھ بہتر ہے کہ بندہ کجھ کرے۔ تے اے کوشش کیتی ہے، تہاݙی سپورٹ ضرورت ہے۔ تساں دوست، تساں بھرا جیڑھے وی ہو یار، تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں سبسکرائب کرو تے لائک کرو، شیئر کرو ویڈیو کوں، کیونکہ اساں تہاکوں ہمیشہ نئی نئی تے اچھی اچھی ویڈیو ݙکھیسوں۔ تے اسیکوں تہاݙے تعاون دی ضرورت ہے، تساں تعاون کریسو تاں اساں اڳی تے آمسوں۔ تے دوستو، سرائیکی کلچر دے متعلق کافی چیزاں ایجھاں ہن جیڑھیاں کافی لوگ نہیں ڄاݨدے یا کافی علاقے دے وچ مشہور و معروف جگہات ہن، یعنی کہ کوئی چیزاں ہن، میں او وی تہاں بھراویں دے نال شیئر کرساں۔ تے انشاءاللہ جیڑھیاں ویڈیو آمسن زبردست آمسن۔ میکوں تہاݙے سپورٹ دی ٻہوں ضرورت ہے، کیونکہ تساں سپورٹ کریسو تاں ساݙی حوصلہ افزائی تھیسے، حوصلہ افزائی تھیسے تے اڳی تے اساں اچھا کم کریسوں۔ ظاہری ڳالھ ہے جیڑھا اساں اچھا کم کریسوں تساں لوگ سپورٹ کریسو۔ ہوں سپورٹ اچھے کم توں پہلے وی تھوڑی جیہی سپورٹ کرو تے تاکہ اساݙا حوصلہ شکنی نہ تھیوے تے اساں مزید اڳی تے اچھا کم کروں۔ تمام یوٹیوب فیملی کنے یار ریکویسٹ ہے کہ ساݙے چینل کوں سبسکرائب کرو، بیل آئیکن کوں دبا ݙیو تاکہ جیڑھی نویں ویڈیو آوے تہاں سارے بھیݨیں بھراویں تک پہنچ سکے۔ شکریہ۔